روز ایتأ کیشاورز بوشو خو زیمینٚ سر. دانه‌یأنی کی پاشأنن دوبو، بعضی‌یأن فووستیدی رأ سر و لقدمال بوستید و پرنده‌یأن بموییدی اوشأنَ بوخوردید. بعضی‌یأنم سنگلاخٚ دورون فووستیدی. وختی پیله بوستید، چون رطوبت نأشتید، خوشکَ بوستید. بعضی‌یأنم تمشٚ کله میأن فووستید و تمشأن اوشأنٚ مره پیله بوستید و او دانه‌یأنَ خفا کودید. بعضی جا او دانه‌یأنم خورمٚ زیمینٚ سر فووستید و پیله بوستید و 100 برابر، 100 برابر ثمر بأوردید. اوستاد، چره مردومٚ ره مثلٚ امرأ گب زنی؟ خودا خو پادشاهی اسرارٚ درکَ شمره فده، ولی ا مثلأنَ کی گفتن درم، او کسأنی شینه کی خوشأنٚ چومأنٚ امرأ فندریدی، ولی هیچی نیدینیدی، خوشأنٚ گوشأنٚ امرأ ایشنویدی، ولی نفهمیدی. ا مثلٚ معنی اتو ایسه کی گم: دانه خودا کلامه. دانه‌یأنی کی رأ سر فیویدی، کسأیی مأنیدی کی خودا کلامَ ایشنویدی، ولی اشأنٚ دیلأن سخته. شیطان أیه خودا گبأنَ اوشأنٚ جا فگیره کی ونله ایمأن بأورید و نجات پیدا بوکونید. او دانه‌یأنی کی سنگلاخٚ دورون فیویدی، آدمأنی مأنیدی کی خودا گبأنَ شادی امرأ قوبیل کونیدی. ولی چون ریشه نأریدی، ای مدت ایمأن دأریدی، ولی سختٚ روزأنٚ دورون حسابی کم أوریدی. او دانه‌یأنم کی تمشٚ کله میأن فیویدی، کسأنی مأنیدی کی خودا گبأنَ ایشنویدی. زمان کی گوذره، دونیا نگرانیأن، ثروت و زندگی خوشیأن خودا کلامَ اوشأنٚ دورون خفا کونه و ثمر نأوریدی. اما دانه‌یأنی کی خورمٚ زیمینٚ سر فیویدی، کسأنی مأنیدی کی خودا کلامَ دیلٚ صاف و پاکٚ امرأ ایشنویدی و اونَ حفظ کونیدی و پوشتکارٚ امرأ ثمر اوریدی.